هلون ٿا، هلون ٿا، تڪڙ هوندي اٿو ڇڙو بس. او بسم الله، بسم الله، خير سان آيا هو نه؟ مان سمجهيو وري متان گرمي آ ان جي ڪري تان ليٽ ڪئي، الائي ڇو متان بلاڪ بلاڪ ڪٿي ڪو روڊ بند ٿي ويو رستو. نه نه هلا خير ڪري. اچو اچو بسم الله، اچو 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 مان ٺهرايان، اچو اچو اچو. ها اچو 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 اچو. خوش آن. ٻيو مڙي خير آ نه؟ ٻيو خير آ. ٽائيٽ ماشاءالله جاء ڀلي آ. ها ماشاءالله ٻيو خير آ نه؟ ها شڪر آ مالڪ لک احسان. رستي ۾ ڪا تڪليف بڪليف ته نه ٿي نه؟ نه نه. الائي مهان وري سمجهيو متان. السلام عليڪم. خير خير خوش. بابا هي مهمان. ها مهمان اهي اٿي مها ولو، هي هي پٽ منهنجو سڪي لڌو جلو. نه نه ماشاءالله ماشاءالله محبت آ. اي هيڏي وي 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 وي. ابا ڏي حال مائي مائي. اڙي تڪڙ نه ڪر، هڪ هوڏي وياسي به اتي ئي ڪم ڊهي ويو، وري هتي به تڪڙ اٿو. ابا ته پنهنجي ٻنهي لالي مالي. ٻيو خير آ، خوش آ، ٽاٽ مزي ۾. ٻيو مڙي خير؟ شڪر آ الحمدلله الحمدلله. خوش بڙ گڪو آهي سادو آ. ها ها صحيح آ. سائين هي هي مانجو پٽ ننڍو ننڍو. جي جي. هو مانجو پٽ گونگو وڏو. ها خوش هو. ٻيا خير؟ خير آ مالڪ لک احسان آهن. ٻيو خير آ؟ شڪر آ. پوء وڌي هلون ٿورڙو هيئن اڳنا جنهن ڪم کان آيا هون اهو ڏسي وٺون. اچو اچو الله تان گڏ اچو. ابا پڪي ٻير کي مڙي هر ڪو ڀتر هڻندو هئا، سمجهي نه، لسي کير مکڻ گهردي ڪا ميار ڪونهي. ها سائين ها. ابا سوچي سمجهي قدم کڻجانء، بس سمجهندو ڪر. تان ماتي ئي ڇڏي ڏيو، تان چپ ڪري ويهو. اباڻي ها ها ويهه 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 ويهه. گا شادي ٿيندي منهنجي شادي ٿيندي. مانا بني تب بابي تب ها ناهي منهنجي گهر واري ٿيندي نڀاڳا ٺشو هڻندو مان شادي ڪرڻ شڪل ڏس پنهنجي ڇڙ ڦڻي تي گذارو ٿي نڀاڳا. تب مجي ڏاڻي تب جو جو مان وڏي تب اپاوي ته ڪان ڏي ابو اچي ڇو مانجي شادي جي لاء وٺي آيو آ مونکي. اچي توکي مان سڌاريان ٿو ڌڪا ٿو ڏي اچي ابو اچي نٿو ڊڄائي توکي هي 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 ٿو ڪري. رواج بچي ٽپ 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 ٿي ٽپ ٽپ ٿي. رو نه مان وٽ سکي ٿيندي الله خير ڪري ٻه پٽ آهن مانجا ڊيوٽيون ڏينداس ڊيوٽيون. ابا ها هي ڇا آهي؟ ڇو ڇا آهي؟ هي منهنجي شادي هي تون گهوٽ بڻيو بيٺو آهين اهو ڇا مسئلو آهي؟ لک جي لعنت اٿو لوسي ڪجهه خيال ڪيو مان نڪاح هن سان اڳي ڪري ويو هوم اڄ ته توهان کي وٺي آيم صرف مٿا ٽڪراء لاوا هومس هن کي وٺي گهر هلڻو آهي. ٽبلي ٽبلو ٽبلي ها. وو گونگا منهنجي ڳالهه ٻڌ ته سهي نه. ابا تون هر ٽائيم اسان سان ناجائزي ڪندو آ. هوڏي ولو ڏي وٺي هلين اتي رشتو منهنجو نه ٿيو. خيرو ڏي وٺي هلين اتي رشتو نه ٿيو. اهو رشتو قسمت سان ڳوليو اتي وري پاڻ شادي اچي ڪئي. منهنجي ڳالهه ٻڌو مان اڪيلو ڀڄي ڀڄي هاڻي گهر جو ڪم سڄو هي هي توهان جي ماء جيڪي آهي نه توهان جيڪا ڀڄي ڊڪي زالان ڳوليندي. رشتا ته بابا وڃي گهر ۾ ليڊيز ڏسندي نه گونگا هي ڏسندي نه وڃي اتي مائي مائي هيئن هيئن ها نه ها صحيح آ نه اما ماني پچي ڀلي ها ماني پچائيندي آ ڀاڄي ڪندي آ چانهه ڪري توهان کي ڏيندي لٽا ڪپڙا هر شي اوڪي تو تنهنجي منهن تي ملي منهنجي ئي منهن تي ملي چاپا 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 ماني اي مان کي ٻيهر پر رشتي جي لاء نه چئو چاهي مان هاڻي وڃان ٿو خودڪشي ڪرڻ جيڪڏهن هن جمعي تي مون کي ڪنوار نه ملي نه قسم آ مون کي الله جو مان خودڪشي ڪندومانء ها خودڪشي ڪندومانء هن جمعي تي مون کي زال ملي ابا زال ملي ها. نه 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 هو تنهنجو پٽ هو جيڪو ويو هئين. ها ها. وڏو چوکو لالچي ۽ لعنتير هيو. ڀائي ڇڏ ڄاڻي گهر ۾ ٻه ٿانو جيڪر چار ڀاتي هوندا ته ٻه سريلا هوندا ٻه چنڊرا به هوندا آهن. هو ته نڪاح ته پيل هو نه هاڻي ته تون لاوان ڏيڻ آيو هئين نه. ها بس هاڻي چڱو ماشاء الله. لاوان ڏيڻ آيو نه ان جي ڪري ته هو ٿيو نه هو به تڏهن هن کي خبر نه هئي نه. ها بس ماشاء الله هاڻي ڇڏيس ته مان وتي وڃان ٿو. مٿي تي وري هٿ لڳي ٿو آ وڏيري اچ. ها بس تون وٺيس تون وٺيس هاڻي ها تون ها بس ڇڏيس هاڻي هن کي رو نه گهڻو بس خوشي سان ڏي ته پيار اسان جو وڌي. بابا ليلو.